السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ من واجہ حضور آسکانی گونڈکیں سفریا در اتکگیں نظر آباد بازارا شمارا پیش داریں، اور گوں ایرانی سوتے شہر و بازارا وش گوشیں سعید بلوچ صاحب نظر آبادا شمارا کمکے پیش داریں۔ السلام علیکم گلیں چاروکاں، ہمشہ نظر آباد، اے نظر آباد بازارے۔ ادا شمارا صبح چہ بغیر تاں شپ 12 تاں 10 انچو اندازہ ہر وڑیں چیز جو اشیاء ضروریات یعنی مرغ، ٹماٹر، آلو، اور بازیں جگہ مثال چیز شمارا یعنی شریں نہادا ہر وقت دست کپی نظر آبادا۔ نظر آباد میں ہما واحد ملک ایں کہ مئے علاقہ جو تمپ ایں، تمپ علاقہ توکا یعنی بالیچہ ہم کہتے ہیں ہم بازارے اور دازن خیس چون دازن منی ملک ایں، چشیں بازارے نہیں، بلے استیں کہ شمارا اللہ وش سلامت بکن۔ نظر آباد ہما واحد جاگہ ایں کہ نظر آباد ترا یعنی ہر ٹیمبا دست کپی راشن، اے وڑیں چیز ہر وقتا دست کپی۔ سلامت بات ئے ہر کجا ئے، وش سلامت۔ حضور جان، درستاں سلامے بدے۔ ادم جان اور مئے پلیں سالونک اور پلیں برات ہم دست کپتاں۔ کیچ ءَ شما رویں۔ اچھا، گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے، وشیانی منگیراں بات ئے، ہچ گم مکن ات ئے۔ اور نظر آباد ءِ وشتریں چیزاں توکا شماریں سمبوسر۔ باز چیز ہستیں، حلوا ہستیں، دگہ مثال بازیں چیزے، بلے سمبوسر نظر آباد ءِ سک وشاں۔ ما انچو پیش دارگ لوٹگاں پورا۔ شما سمبوسہ نہ وارتا۔ ما زاناں شما وارتا۔ بلے سک وشاں۔ منتواراں۔ اے بلوچستان سمبوسر ایں۔ آ کہ ڈن ملکاں آیاں، سک یاد کایاں۔